سلام سلام، كيفاش راكم حبايبي؟ ان شاء الله تكونوا كامل بخير. صلوا على الحبيب المصطفى عليه افضل الصلاه والتسليم. بونسوار ميز امي، جيسبر كو زالي بيان. بيانفوني سور ما شين يوتيوب لي غورمانديز دو يايا. اوجوردي جو في فو فير دو شيش كباب. اون فا فواياجي ان بو ان تركي اون اوريون دونك ان سيري. سي اون سبيساليتي سيريان اي ترك. سي تري فاسيل ا فير اي ديليسيو. او ليو دو لي مانجي دون ان ريستوران، فو فو بريفيري لي فير ا لا ميزون، سي بوكو ميو. Je vais vous dire que c'est une recette très très simple, pas coûteuse du tout, qui contient vraiment pas beaucoup d'ingrédients. Donc on aura besoin de viande de volaille, d'inde, de poulet, quand vous voulez. Moi j'ai 300 grammes. Vous pouvez mettre plus, tout dépend le nombre de votre famille, bien sûr. Donc, on roule comme l'homme d'Irna, on dirait, Inch'Allah, bien, nous allons faire la Turquie ou la Syrie, on a des chèques à Syrie ou l'Atalak, pour nous dire le chiche kebab. Les bêches t'éclos dans le matin, à la benne, je suis à Gali, donc de préférence, dire le bait, mais c'est comme le comme chèque à Gali, ou à la Sahia, ou à la Sahia, ou à la Benina. Nous avons une viande hachée à la dinde, ou la tâte, c'est-à-dire la dik romi, la hamma forum, la dik romi, ou le dajaj. Bon, les mandouches ou un dou dajaj, في المجمد الصدار ولا لي كويس، تقدروا تخلطوا الافخاد والصدوره وتديروهم في الاشواق تاعكم، اللي هو في الساجر في الماكينه تاع اللي ترحي، وترحوه مليح في الدار. واش ديروا معاه؟ حبه فلفل حمراء تقطعوها رقيقه، ولا كما قلت لكم تحبوا تديروا الدجاج والفلفل والبصل والمعدنوس وترحيهم كاع في ضربه. انا قطعتهم فريمون رقاق، قطعت البصل تاني كرقيق بزاف، ما حبيتش نسكر في جوبس كي تلقى الماء، ولا سكرفشتوه هذاك الماء كامل نحوه ورموه، باسكو يفتح لكم من بعد كي يديروا حديرهم في البروشيت يفتح لكم هذوك لي بولات بلوتو لي باتون لي باتوني. وتستحقوا ثاني معدنوس مقطع رقيق، راكو تشوفوا كلش يتقطع رقيق. دونك اون اورا بيزوان دان بوافرون روج كوبي اون سيزلي دو ان بو دو بيرسيل سيزلي اوسي دونك اي دو اي دو ان ان بيتي اونيون فريمون ان بيتي اونيون كوبي اون تري تري فان دونك اي اون اورا بيزوان de 300 grammes de viande, comme je vous ai dit, viande de poulet, de viande hachée de volaille. On aura besoin de une cuillère à café de cannelle, une cuillère à café de gingembre, une cuillère à café de d'ail moulu, séché moulu, une cuillère à café de paprika. Vous pouvez mettre aussi du piment fort pour ceux qui aiment bien le piment. Si vous avez des enfants, donc à éviter. Vous pouvez mettre du curcuma, une cuillère à café, du curry ou une épice spéciale pour poulet. Donc, c'est amelo le curcum, mgherfa kahwa, mgherfa kahwa karfa, mgherfa kahwa zinjabil, mgherfa kahwa ta toum merhia, ou mgherfa kahwa ta wismo ta paprika, li ya filfil akare. تحبوا تزيدوا ديروا فلفل حار ديروا، اللي يحب الحار، اللي ما يحبش ما يديرش. القرفه ثاني ما تنساوهاش. نسحقوا ثاني ايبيس تاع الشاورما، تحبوا ديروا ايبيس تاع الشاورما ولا الدجاج، دونك سوا تابل تاع الشاورما ولا تابل دجاج. واللي ما عندوش يدير كوري اللي هو الكاري والهندي، واللي يحب يزيد يدير قزبر مرحي يدير قزبر مرحي. بور سو كي فيل ميتر دو لا كوريوند غاب بلوتو كوريوند سيشي moulu, vous pouvez mettre une cuillère à café. C'est ça. Du cumin, si vous voulez aussi, vous pouvez ajouter du cumin en poudre. Donc, les habits de l'écumon, ils aident, les mecs, je m'aise. On dirait que c'est un tawabel. هنايا شوفوا، والملح ما تنساوش الملح على حسب الكميه تاع الدجاج. دونك نوبليي با دو سالي اوسي، دونك لو سيل تو ديبون لا كونتيتي دو فياند. جو في راجوتي 3 كويار ا سوب de chapelure qui va rendre notre viande très tendre et elle va absorber l'eau qu'il y a dans l'oignon. Donc c'est ça le but d'ajouter de la chapelure. Donc nous avons خبز مرحي دونك خبز يابس ومطحون ثلاث مغارف كبار. انا نديرهم على جال باش البصل هذاك باش الماء اللي في البصل يمتصوا كامل الخبز، او ميم طون باش لا فيوند تاعنا اللحم تاعنا يقعد لنا طري. جربوها ماكوش حد ندموا، انا ميم في المتوم ندير الخبز مرحي فاصون باك ان شاء الله ندير لكم المتوم باذن الله. دونك هادوما نزيد نخلط لهم. ايه ما تنساوش زوج مغارف كبار تاع الزيت، هذا حاجه جد مهمه، ولا مغرفه زي زبده دايبه كيما حبيتو. دونك اون راجوت اون كويار سوب d'huile, deux cuillères à soupe d'huile ou bien une grande cuillère à soupe de beurre fondu. Donc vous ajoutez soit de l'huile soit du beurre, il faut qu'il y ait du gras en tout cas. Et on va rajouter notre viande et on va bien mélanger. Donc il faut vraiment bien mélanger. خلطوا مليح وعجنوها مليح باش يدخلوا كامل هذوك التوابل.
ومن الأحسن ديروا دي بول وخلوهم يرتاحوا لمدة بالقليلة. ديروا هذو الكريات ديروهم هكا بالطول، دوك نخدمهم قدامكم بالقليلة نص ساعة إلى ساعة، تقدروا تروحوا حتى لثلاث سوايع في الثلاجة باش يدخل مليح هذاك هذوك التوابل البهارات يتخلطوا مليح، والوسمو تاعكم والبصل كي يتلقى الماء يعاود يشدوا هذاك الخبز يساجر ينسجموا كاع المكونات ويولوا اومام طون هذوك الكويرات تاعكم يولوا شادين روحهم باش كي نروحوا نديروهم في اعواد هذوك تاع الشواء. ما تنساوش اعواد الشواء ثاني سمحوا لي ديروهم في الماء يتشمخوا باش ما يتحرقوا لكمش من بعد في الفرن. دونك اعواد كي نروحوا نسقوا الكويرات في اعواد الشواء ما يغبنوناش وما يتفتحوناش، دونك هذه حاجه مهمه. دونك جو في ليسي ما فيوند macéré d'une demi-heure jusqu'à une heure, vous pouvez aller jusqu'à trois heures au frigo, mais avant ça je dois former des boules. En même temps ils vont prendre leur la forme, ils vont bien macérer, donc ça c'est très important. Donc regardez, voilà mes boules après les avoir laissé macérer. Là je prends je fais comme ça. شوفوا بعد ما خليتها ترتاح نجبدها من الثلاجه ونديروها هكذا. لازم ديروهم شويه خشان باسكو على بالكم يزيدوا يتقلص هذا اللحم، ما حاش يقعد لكم هكا كي ديروه في الفرن يزيد ينقص. بون اللي يحبوا يديروهم فوق الطاجين تقدروا طيبوهم فوق الطاجين، ديروا مليح الزيت في الطاجين تاعكم. اللي يحبوا يطيبوهم في لابانينوس كيف كيف، ديروا مليح الزبده ولا الزيت ومن بعد ديروهم. واللي يحبوا يطيبوهم برا ساجا في الباربوكيو تاعكم تشوهم ثاني، كان مورفه نديرهم في الباربوكيو. اليوم انا حابه نديرهم في الفرن بهذه الطريقه السهله اللي ما يحبش يشعل ساجا باربوكيو تاعو ولا. دونك فو بوفي ليكوير سوا سور لو باربوكيو سوا سور ان تاجين سوا سور ان غري. Vous pouvez carrément les mettre au four sur un papier cuisson et le recouvrir d'un autre papier, les recouvrir d'un autre papier cuisson, puis mettre de l'aluminium. Donc, on a fait le four, on a fait un papier de four, on a fait un papier de four, on a fait un papier de four, on a fait un aluminium, on a fait un papier de four, mais on a fait un papier de four, même pas, on a fait un papier de four, on a fait un papier de four. Donc, هذه هي شوفوا هي شدت روحها باسكو كانت في الثلاجه. بون هنايا بعد ما الروس تاعنا خلاص خليناه نقع بقى 30 دقيقة ولا ساعة، نحو له كاع هذاك الماء ونعاودو نشلوه مليح. واش نديرو؟ نرفدو الشعيرية اللي هي كيما نايضرها هنايا شوفو دونج لا فيرميسيل، نديرو لها مغرفة كبيرة تاع زبدة وزوج مغارف نباتية تاع زيت. بون حتقولو لي بلي مزيت بزاف هذا الروز، بصح شوفو هذا الروز تاع السوريين الأتراك هو يجي هكذا، ديجا تشوفوه يجي يبرق ماشي كيما الروز تاعنا. دونك حنا الوصفة لازم عليا ندهلكم كيما كليتها وكيما زاجا الوصفة الأصلية. ومن بعد نتوما تحبو تنقصو الزيت ولا دبروا راسكم. دونك جو في ميتخ دو كيغا سوب دويل فيجيتال، اون كيغا سوب دو بوغ و دو مارغارين، جو في ميتخ سي كيغا سوب de cheveux d'ange, de pâte cheveux d'ange ou vermicelle. Je les laisse mijoter jusqu'à ce qu'ils deviennent dorés. Donc نخلي هاد العجائن تاعنا يساجر يتخلطوا حتى يحمروا. دونك نحمرهم مليح، نقليهم مليح في الزيت والزبده، ننقص لهم كامل النار باش ما يتحرقوش، نبقاو منين داك نعسو فيهم. فهاد الاثناء نروح نعاود نزيد نكمل انايا يعني نشل الروس تاعي مليح ونجيبو. دونك بون الشعيرية تاعنا سي بون حمارت، تقدروا تحمروها شويه اقل، تحبوا تحمروها هكذا نحب نحمرها مليح. دونك شوفوا نتوما كيما حبيتوا. دونك فواسي مون فيرميسيل الى كومبليتمون دو الي ديفوني دوري. دونك لا جو في راجوتي مون ري. À ce moment-là, je rajoute l'eau bouillante. Donc, pour une mesure de riz, je vais rajouter 2,5 mesures d'eau bouillante, bien sûr. Bon, pour ceux qui veulent mettre à la place de l'eau du bouillon de volaille, donc vous mettez 2,5 mesures de bouillon de volaille. Si vous voulez utiliser un carré de magie ou quand vous voulez, donc un carré
ان كوب دو فولاي غو فولاي. دونك اللي يحبوا يديروا هذاك جومبو مرق تاع الدجاج مع الماء في الماء يغلي باش يولي عندهم مرق دجاج. تحبوا خطره جايه ندير لكم مرق الدجاج الاصلي وتولوا تخبوه في الثلاجه ولا في المجمد وتشوفوا شحال يشد لكم وكيفاش تستعملوه. انا ما نستعملش هذوك المعلبات، ما نحبش انا مواد اصطناعيه. دونك بون بصح نتوما ولا حبيتوا ديروهم وكل واحد واش يحب، انا ما نحبهمش باسكو مواد اصطناعيه وكيميائيه. دونك انا جامي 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 دو لافي نطيب بهم لولادي ولا للدار. دونك واش حبيت ندير انايا؟ شوفوا شنو حندير. انا حندير حبه تاع كاردامون اللي هي حبه الهيل. دونك جو في ميتر بلوتو دو كاردامون او 3 دونك pour donner un bon goût. Vous pouvez mettre une étoile d'anis, vous pouvez mettre un bâtonnet de cannelle. Donc vous pouvez parfumer le riz quand vous voulez. Donc تحبوا ديروا حبه الهيل، تحبوا ديروا عود تاع قرفه، ولا تحبوا ديروا هذيك نجمه الارض ثاني كيجي بزاف برينا روز بها. انا دوك انا نحبته بيد ما ندير له ني كركم ني كوري ني والو. دونك ندير له الماء ونخليه يطيب، نغلق عليها، لازم تغطاه. حولي ما درتش الملح، ما تنساوش الملح. دونك ديروا الملح. بون دوكا انا حندير بطاطا صوتي بوغ اكومباني شيش كباب تاعك. بون شوفوا نسحقوا بصل مقطع رقيق، نسحقوا نسمغر في قهوه تاع ثوم مرحيه، واللي ما عندوش ثوم ناشفه مرحيه يدير ثوم عادي سكرفت زوج فصات، ونسحقوا الكرويه دونك نص مغرفه تاع كرويه. ولا تقدروا ديروا حتى مغرفه تاع قهوه. الكرويه تعطيها بنه هايله، اللي حاب يزيد فلفل كحل يدير، اللي ما يحبش ما يديرش فلفل ابيض ولا فلفل كحل. انا ما درتش اليوم. والملح بيان سور، وديروا هنايا زوج مغارف زيت ولا مغرفه زيت ومغرفه زبده، خلوه حتى يسخن مليح ونرموهم. Donc, j'ai mis des carrés de pommes de terre, deux grosses pommes de terre, je les ai coupées en carrés. J'ai mis une cuillère à café d'ail séché en poudre. J'ai mis une cuillère à café de carvi. J'ai mis un peu de sel. Vous pouvez ajouter du poivre blanc ou poivre noir quand vous voulez. Donc, j'ai mis ici deux cuillères à soupe d'huile. Vous pouvez remplacer l'huile par du beurre ou du plantafin si vous voulez. Mélange entre huile et beurre. Et je vais les laisser chauffer et là je vais rajouter ma pomme de terre. J'avais oublié de vous dire de mettre un oignon coupé en petits dés. Vous pouvez rajouter une demi cuillère à café de curcuma. Ça va donner de la couleur et du goût. تحبوا تزيدوا نص مغرفه تاع كركم. انا زدت يعني انا مورفه ما نديرش اليوم، قلت غير على جال اللون. وهذه هي، وخلوه يتقلم مليح. شوفوا لازم النار تكون فريمون هاديه، دونك يفو بيان ليسي ميجوتي ا بيتي فو. Et de temps en temps, il faut mélanger. Donc, il faut fermer avec le couvercle, bien sûr. Retourne mليح وخلوها طيب غير في غردها. ومنين داك حركوها باش ما تلصقلكمش. ما ديرولهاش الماء. Donc, il faut pas rajouter même pas une goutte d'eau. بون شوفوا اللحم تاعنا بليتو الشيش كباب تاعنا بعد ما دخلوا طياب مليح، دوك بقى له غير يزيد يحمر شويه. انا دوك نرفد شويه زيت مغرفه برك زيت نباتيه، نزيد لها مغرفه تاع بابريكا اللي هي فلفل عكري، خلطها مليح وديرها من الفوق. تحبوا تزيدوا شويه كركم تان باش يعطيها لون كي اللي رايح البرتقالي. دونك ا سمومون لا جو ابري سادير ابري افوار كوي مي شيش كباب جو في ميتر un peu d'huile, une cuillère d'huile, avec une cuillère de paprika ou deux cuillères et un peu de curry si vous voulez pour la plutôt de curcuma pour la couleur, pour avoir une belle couleur orangée. Je vais mettre dessus avec à l'aide d'un pinceau, vous allez voir. شوفوا نزيد نرفد حبه طماطم نقطعها على 4 ونحطها طيب مع ولا 6 كيما حبيتوا على حسب الحجم تاع الطماطم. دونك جو في كوبي اون طوماط اون 4 او بيان اون 6. جو في نافير غريي او فور ديك لي كباب ان بوافر اون لونغور اوسي. بون voici notre repas turc. Donc, on a fait une petite échappée à Istanbul. Donc, j'ai essayé de servir pareil comme ils le font dans les restaurants turcs. Donc, à part la pomme de terre sautée qui est une recette typiquement algérienne, donc il fallait mettre un peu de saveur algérienne. Donc, et le riz, donc, il est vraiment regardé.
دونك شوفوا الرز، شوفوا شحال يجي حبه على حبه، ساهل ماهل وبزاف بنين، ديروه ماكوش راح تندموا. ماشي شرط بسماتي، ميم لو استعملتوا رز واحد اخر سامبل وشنو هي شلوه مليح يجيكم نفس النتيجه. دونك شوفوا الكباب تاعنا تقوش خدمته باللحم الوغ كان خدمته غير بالدجاج، يتحمر تخي بيان. هذه السلطه دونك واش فيها؟ فيها طماطم مقطعه صغيره، فلفل خضر مقطع صغير، خيار نورمالمون انا ما كانش عندي مقطع صغير، اللي ما عندوش ما يديرش، البصل مقطع صغير، زيت زيتون ولا زيت نباتيه، والخل والملح ونعناع. هذه هي اللمسه اللي يديروها الاتراك. هذه السلطه تاعهم مشهوره، يحطوها مع المشاوي تاعهم هما ولا السوريين. هذا الباذنجان السوري كافيار دوبرجين سيريان، جو زي ديجا في لا روسيت، جو في فو لاسي لو ليان اون بار دانفو، دونك نخلي لكم الرابط في صندوق الوصف. هاو الخبز تاعنا. بون هما الاتراك واش يديروا؟ يديروا كامل هاد المشاوي فوق الخبز، ويكونوا قطعوا الخبز هكا بالطول، ترفد الخبز وترفدي الكباب ولا المشاوي تاعك معاهم. انا ما حبيتش ان نخسره بس كنخاف ما ناكلوش كامل، حنا ماناش غاشي. دونك وهي البطاطا صوتي قلت لكم قطره ما ديرولهاش، طيب غير في هذاك البصل اللي يطلق الماء تاعو وفي الزيت ولا الزبده تاعها، تجي فريمون بنينه. قطعوا لها المعدنوس في الاخر، بنت الكرويه في البطاطا صوتي بنه فريمون عظيمه، ديروها ماكوش حين تندموا. وبيان سور عبالكم نورمالمون بالايران، انا ما كانش عندي ايران، كان عندي شويه لبن حطيته، خطره جايه نخدم لكم الايران باذن الله. دونك لي تورك prennent toujours du ayran, c'est à peu près du lait, du petit lait ou lait caillé. On lui rajoute un peu de sel, on le mixe. La prochaine fois, je vais de l'eau bien sûr pour le diluer. La prochaine fois, je vais vous le faire. Sinon, je vous dis à très bientôt pour une nouvelle recette, de nouvelles saveurs. Donc, n'oubliez pas de liker et de partager. Donc, on recommence. Tahallou fi rouhtikoum ila wasfatin jadida bi'idhnillah. Inch'Allah, nkoun fitkoum ya oula ou bil qalil. Ma tensaouch tbaou lwasafat خطوه بخطوه باش تنجحوا فيهم، ولا لقيتوا صعوبات اكتبوا لي في لي كومونتير وانا نعاونكم ما كاش مشكل. دونك نقول لكم الى الملتقى، سلام.